इसी मदरसे के तालिब इल्म रह चुके हैं और ये अपनी तलावत से महफिल का आगाज़ करते हैं और बहुत मुख्तसर इससे हुई ये घूमेगा नहीं। हाँ यार ये घूमेगा नहीं। अल्लाह के घर में टाइम है आ गया फोन आ रहा है तो तुमने काटो मत छोड़ो अरे वो फ्लाइट मोड पीछे कर लेंगे 2 मिनट में काम से في عامين أن اشكر لي ولوالديك إلي المصير. الله الله وإن جاهداك على أن تشرك بي ما ليس لك به علم فلا تطعهما الله وصاحبهما في الدنيا معروفا. ما شاء الله ما شاء الله. واتبع سبيل من أناب إلي يا الله ثم إلي مرجعكم
فأنبئكم بما كنتم تعملون. يا بني إنها إن تك مثقال حبة من خردل فتكون في صخرة الله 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 فتكون في صخرة أو في السماوات أو في الأرض يأت بها الله. شاباش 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 الله الله إن الله لطيف خبير. يا الله يا بني الله يا بني يا بني يا بني الله الله يا بني أقم الصلاة ما شاء الله ما شاء الله وأمر بالمعروف وانه عن المنكر واصبر على ما أصابك. الله الله ناصر حرج الله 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 يا بني أقم الصلاة وأمر بالمعروف وانه عن المنكر الله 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 هذا تسوق ما شاء الله ما شاء الله واصبر على ما الله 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 شاباش شاباش واصبر على ما أصابك. ما شاء الله إن ذلك من عزم الأمور. شاباش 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 ما شاء الله ما شاء الله صدق الله عليك ما شاء الله العظيم. ما شاء الله شاباش شاباش